بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو۔ اڄ دی ساݙی ڈش ٻہوں ہی یونیک ہے۔ کئی لوک ایکوں کھاندے نے، کئی لوک ایکوں نہیں کھاندے۔ اے سردیاں دا موسم ہے، تساں ایکوں کھاسو تہاکوں جیڑھا ہے نزلہ، زکام، کھانسی او تہاݙی دور تھیسی۔ ٹھیک ہے، اے ہن ککڑیاں دے پنجے، ٹھیک ہے، جیکوں زیرو سائز ہی پنجے آہدے ہن۔ اڄ تہاکوں اساں اے بݨاوݨا سکھیسوں کہ ایکوں کیویں بݨاوندے نے، ٹھیک ہے۔ اے بازار وچوں صاف کیتے کرائے مل ویندے نے، اساں صاف کیتے کرائے گھن آئے سے، ولا اساں پاݨی گرم کیتے، اوندے نال انہاں کوں واش کیتے تے ول اساں انہاں کوں پکائے۔ اے بہت ہی مزیدار ہوندے نے۔ کھانسی کیتے تساں ایکوں کھاؤ، دوائی سمجھ کے تساں ایکوں کھاؤ، ایندا شوربا پیو، اے کھاؤ، تہاکوں کھانسی، سردی، زکام جیڑھا ہے دور تھی ویسی، ٹھیک ہے۔ اے ݙیکھو، ٻہوں ہی ٹینڈر تے ٻہوں ہی ٹیسٹی بݨے۔ اے ہݨ اساں پنجے گھن گھدے نے، صاف کیتے، اساں ایکوں اچھے طریقے نال صاف کر کے، اے ݙیکھو، اتوں اساں کٹ لا گھدے۔ اساں پاݨی دے نال ایکوں بوائل کر کے، دھو کے، اچھے طریقے دے نال رکھ گھدے نے، ٹھیک ہے۔ ایندے کیتے ساکوں جیویں اسی بھاجی پکیندے ہاں، سارے مسالے اوہا چاہیدے نے، ٹھیک ہے۔ پیاز گھن گھدے، ساویاں مرچاں، ادرک، دھنیا، ٹماٹر، رتیاں مرچاں، اے گھر دی پسی ہوئی ہلدی ہے، ٹھیک ہے، او اساں گھدی ہے۔ اے مرچاں کوں اساں کٹ گھدے۔ ٻیا ہݨ اساں تیار کریسوں ایکوں پکاوݨا کیویں۔ ہݨ اساں پریشر ککر وچ اے پنجے ہی سٹیسوں، ٹھیک ہے، پنجے سٹ کے تے ایندے وچ اساں پیاز ہی سٹ گھنسوں، وصل تھوم ہی اسی ثابت سٹیسوں، ٹھیک ہے۔ باقی ٹماٹر، ادرک، لہسن دا پیسٹ، ساویاں مرچاں اساں سٹیسوں، ہلدی اساں اے گھر بݨائی کھڑے سے، اے اوہا پیسی کھڑے سے، ٹھیک ہے۔ نمک سٹیسوں، رتیاں مرچاں ہی سٹیسوں ایندے وچ۔ تے پاݨی حسب ضرورت، ہک پیالی ایندے وچ پاݨی سٹ کے ایکوں ذرا اساں جیڑھا ہے پریشر لا ݙیسوں، ٹھیک ہے۔ پریشر ساݙا تھی ڳیا ای، اے ساݙی مسالے کوں بھونی آوݨ کیتے اساں ایندے وچ ہݨ اساں سٹیسوں ہک پیالی آئل تے ایکوں اساں اچھے طریقے نال بھن گھنسوں، ٹھیک ہے۔ پریشر ککر تساں اتنی ایکوں دیر کائنی لاݨا، اے بھت نہ تھی ونڄن، ٹھیک ہے۔ اندازے دے مطابق تسی 10، 15 منٹ اے لاؤ، ٹھیک ہے۔ ہݨ اساں ساݙا مسالہ اچھے طریقے دے نال اساں انہاں کوں بھن گھدے، بھن کے اے ݙیکھو ساݙا تیار تھی ڳئے۔ ولا جتنا شوربا تہاکوں ریکوائر ہے، تساں اتنا شوربا ایندا رکھو۔ تے جیں ویلے تہاݙا شوربا اچھے طریقے نال پک ونڄے، تساں ایکوں ایویں روٹی دے نال ہی کھا سڳدے ہو، تساں ایویں ہی ایکوں کھا سڳدے ہو۔ اے ݙیکھو ساݙا ٻہوں مزیدار جیڑھا پنجیاں دا شوربا تیار تھی ڳیا۔ امید کردی ہاں تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تے ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ ضرور کرائے۔ ہݨ اساں ایکوں ڈش آؤٹ کریندے سے۔ تے اے تہاݙی جیڑھا سردیاں دا ٻہوں اچھا تہاکوں ہک نسخہ ݙسے، دوائی تساں سمجھو یا جو وی تساں ایکوں سمجھو، روٹی دے نال وی تساں کھا سڳدے ہو تے ایویں تساں ایز اے دوائی سمجھ کے ایکوں تساں کھا سڳدے ہو، ٹھیک ہے۔ اے ݙیکھو کتنا پیارا تے مزیدار کلر جیڑھا آئے، ساکوں تے ٻہوں بھاندن، اساں تاں ایکوں پکیندے سے سردیاں اچ تے کھاندے سے، ٹھیک ہے۔ اے ݙیکھو بالکل نرم تے ملائم تھی ڳئن تے اے ٹینڈر تھیے کھڑے نے۔ تے ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال، اوں ویلے تک اللہ حافظ۔